سوراب ءَ چہ اپڈیٹ زورگ ءِ واستہ مئے گوں اے حوالے ءَ چہ تہ سوراب ءِ رپورٹر سراج ریکی ہمراہ داری کننگ ءِ۔ سراج، بتائیے گا کہ اس وقت سوراب کی کیا صورتحال ہے، سوراب میں موسم کس طرح کی ہے اور کیا وہاں پر یخ بستہ ہوائیں چل رہی ہیں، کیا صورتحال ہے؟ جی بالکل، سردی کی آمد آمد، یہاں پہ سوراب میں سردی بالکل شدت سے آ پہنچی ہے۔ یہاں پہ تاریخی سردی جاری ہے۔ نظام زندگی بری طرح بالکل متاثر ہو کر رہ گئی ہے۔ مارکیٹوں میں خاموشی چھائی ہوئی، کاروباری حضرات بھی اپنے گھروں میں محصور ہو کر رہ گئے ہیں۔ سوراب سناٹے میں چینج ہو گئے، جہاں پہ یخ بستہ ہواؤں نے ایسے ڈیرے ڈال دیے ہیں کہ لوگ یہاں پہ دوسرے تو سہولت نہیں ہے، یہاں پہ لکڑی کا سہارا لیتے ہیں، سردی سے بچنے کے لیے لکڑی زیادہ استعمال کرتے ہیں، لیکن سوکھی لکڑی یہاں پہ ناپید ہو گئی ہے، جبکہ گیس سٹی ایریا کے علاوہ باقی جو دیہی علاقے ہیں، وہاں پہ ایل پی جی گیس کی صورت میں دستیاب ہے، لیکن وہاں پر 240 سے 250 روپے فی کلو فروخت ہو رہی ہے۔ جی۔ بہت بہت شکریہ سراج ریکی تفصیلات دینے کے لیے۔ سوراب رپورٹر سراج ریکی مارا اپڈیٹ دیگ ءَ کہ سوراب ءَ اے وہد استی شدید سردی ءِ، وہدے کہ دھند ہم استی، دنز و مجے استی موسم ءِ سوراب ءِ تہا، اور چونکہ باز سکی سردی ءَ صورتحال ہمے وڑے کہ مردماں اودا ہم استے گیس پریشر ءِ کمی ءِ دیمپانی ءِ کہ گیس پریشر ءِ وجہ چہ مردمانی جو جنجال یا دو سری بیتے، وہدے کہ ایل پی جی ءِ نہاد ہم ہمینچو گران ءِ کہ مہلوک آسانی سرا زرت نہ کنت۔ مہلوک دار سوچگ و ورگ گرادگ ءَ لاچار ءِ اور اے پیمیں سردی استے بیماری ءِ ہم دیمپانی بیت۔ تو بلوچستان ءِ چونکہ پی ڈی ایم ءِ نیمگا چہ پیشگوئی کنگ بوتگ کہ بلوچستان ءِ کوئٹہ ہوار ای آئی ءِ کش و گوری جو دمگ ءَ اودا سکیں برفباری بوت کنت اے یک دو روچ ءِ تہا، اور الرٹ ہم جاری کنگ بوتگ۔ آئی تہا کوئٹہ ہوار کہ آئی ءِ کش گوری دمگاں اور لکپاس ءِ نام ہم شامل ءِ کہ لکپاس ءِ گزرگاہ ءِ واستہ، روڈ ءِ پچ کنگ ءِ واستہ، چونکہ ہر وہد استی اودا لکپاس ءِ دمگا کہ شدید برفباری بیتے تو اودا بازیں روچا راہ بند بیانتے تو گزرگاہ ءِ پچ کنگ ءِ واستہ پی ڈی ایم ءِ الرٹ جاری کتگ اور یہ پیشگی چونکہ اقدامات زورگ ءِ ہم گوشگ بوگ ءِ کہ پیشگی اقدامات زورگ بوتگاں کہ لکپاس ءَ کہ شدید سردی ءَ مردم ءِ گزرگاہ بند مہ بنت۔